شرپمندیں چاروک گوشداروکاں، شما گندگا مئے پشتا اے دیریں زریں دریا ایں کہ اے پہ انسان ءِ واسطہ۔ اے ناکو، اللہ بچایا تئی نام ایں ناکو؟ اللہ بچایا۔ ناکو تو چے کنے ادا نوں نشتگے؟ من چوکانی نا۔ چوکیداری؟ چوکیداری کنے۔ چچو وہدیں چوکیداری کنگے؟ اے 5 سال بی۔ 5 سال بی۔ پیسرا چے کتا تو؟ پیسرا دریا بوتگو۔ دریا چچو سال دریا تو کار کتا؟ دریا سجی عمر گوازینتا، چکو عمر بی۔ دریا تو پوری عمر تئی دریا ہا گوستا۔ ہاں۔ تئی پیدائش کجا گی؟ پیدائش داؤد۔ کجا اے گڈانی ءَ تئی شہر ءَ گڈ؟ کوہ بنا تو۔ کوہ بنا تئی پیدائش ایں۔ پیدائش۔ گڑا ترا دریا ءَ تو کہ کار کتا، چچو سال پورے عمر داتا۔ عمر داتا۔ تو چے کمائینتا؟ ہچ کمائینتا۔ پرچا؟ ہاں؟ دریا ءَ چہ پیسہ نہ بچی۔ اچھا، دریا ءَ نہ بچی پیسہ۔ ہاں۔ لانچ تئی وتی بوتگا؟ لانچ وتی، دو لانچ وتی بوتگا۔ دو بوتگا۔ کجا نوں لانچ کجا؟ ہاں، ختم۔ پرچا وجہ تو زانے وجہ چی بی؟ چکا نہ سنبھالتگاں، تئی مردماں نہ سنبھال۔ چک نی، چک۔ چک نی؟ یک کسانیں چکے بس۔ یک کسانیں چکے۔ صحیح۔ تو دریا ہا کہ دا کارا ہے تئی 20 سال پیسر اے گڈانی تیاب تو چون دیستا؟ چون بوتا؟ انچو بوتا۔ انچو بوتا۔ انو مردم باز روگا۔ ساری اے نہ بوتا۔ اے ساری نہ بوتا۔ اے کو، جیٹی میٹی چ نہ بوتا۔ ہاں، ہاں، صحیح۔ اے صاف بوتا۔ صحیح۔ ادا گیشتر تر و تابا ڈنی مردم کاں، کجے مردم؟ ڈنی مردم باز، مہاجر باز کہ۔ آ کایاں۔ گڑا آ شما آہانا ادا وتی دکانی تئی چکیا، سیادیا، مردمیا، وتی دگہ دکانی یا ٹی دکان نیلی گورنمنٹ ڈگارے۔ اچھا۔ ہاں۔ دکان نیلی۔ انچو مطلب بہا کنگے واسطہ انو تو ادا چکر گئے تو مطلب ریڈی ہے نا، ریڈی ابھی نہیں تھی۔ ہاں، ہاں۔ ہاں۔ اے ریڈی مطلب ادا اجازت نیست ہیں؟ پائے کے گلے نہیں پورا۔ اچھا۔ گورنمنٹ آرڈر ہے نا، مزہ نہیں ہوتا۔ بلے، بلے، بلے۔ دگہ گڑا مطلب ادا شہر توکا دکاندار استاں، ادرو بلوچاں؟ ہاں، بلوچ، بلوچ نے۔ ہاں۔ تو سندھی ہے۔ بلوچ پرچا گڑا، بلوچ اللہ بچا پرچا کار نہ کبا؟ بلوچ چت قدرت نہ کبا۔ چی تو مطلب بلوچ نہ۔ نہ وجہ چی ہے؟ وجہ نہیں ہوا۔ تو روچی چنچو کے پان ورے؟ میں پان نہ وری، گٹکا وری۔ گٹکا ورے، چنچو کے گٹکا ورے؟ ابے دو پڑی، سہ پڑی۔ پڑی چکو، چنچو؟ پڑی 30 روپے۔ 30 روپیہ۔ ترا ادا چوکیداری آ، ہمک روچ تو ادا چوکیداری کرے؟ ہاں، ہم روچ۔ چوکیداری ترا چنچو ملی؟ من 200، 300، 400۔ اے دگہ کسے ایشانی حصہ بارا لوٹی گوں یا تئی جندے گا اے؟ منی جندے گا۔ اے تئی جندے گا۔ صحیح۔ چنچو سال؟ 5 سال، 5، 7 سال ہیں۔ سال ہیں۔ تو دریا ہا کہ شتگے آ وہدی نہ کن، دریا ہا مطلب ماہیگ انو چونیں دریا و پیسرا ماہیگ چون بوتا؟ ساری ہم صحیح بوتا، نوں ختم ہے۔ نوں ختم ہے، نیست۔ نوں نیست۔ اے نزدیک ورا ماہیگ لانچ رو، لانچ رواں کائیں لاڑو۔ اچھا، رواں کائیں۔ تو ادا گڈانی ءَ کہ استیں گیشتر لانچ ما ادا گندگا ایں اوشتاتگاں۔ ہاں، اے کبھی کا بند ہے نا۔ اے بند ہے، نوں موسم وجہ بند ہے یا نا؟ نا، تاکہ موسم بھی، اگست بھی۔ اگست بھی۔ گڑا اے لانچ ترو بلوچانی وتی گم بے مردمانی گا یا دگہ، دگہ قومانی گا، چو سندھی گا؟ باز، باز۔ دگہ قوم بھی ہست؟ دگہ قوم باز۔ ادا آبادی گیشتر بلوچانی گی یا دگہ قوم ہم ہست؟ قوم، دگہ قوم باز۔ قوم ہست۔ تئی اللہ بچائے عمر انو تقریباً 60، 70 سال بی۔ تو آ اگاں 20، 30 سال موسم ءَ چارے و انوگے موسم ءَ چارے، موسم ءَ تو چے بدلی اتکا؟ باز بدلی۔ مطلب چون ہے مطلب؟ دریا مچی نے نا۔ دریا مچی نے۔ مچی۔ بلے اے و انسان مچی وت گار کتا۔ ہاں، وت گار۔ اے قدرت مطلب گار نہ بوتا نا؟ انسان گار کتا۔ انسان گار کتا۔ جال جتا، کسانی جال جتا، چستا؟ کسانی جتا۔ ہاں۔ کسانی گتگا نا؟ ہاں، ہاں۔ نوں ہمشی نسل شتا۔ نسل شتا۔ نا؟ صحیح۔ گڑا کدی شما ادا ماہی گیراں برے برے چو راگے تو پیدا بی تو کش نسل نہ بی نا۔ صحیح۔ تئی عمر چچو سال بوتا تو دریا شت؟ چک سالے تو یار کا۔ نا، تو چچو، تئی عمر چچو بوتا کسانیت تو دریا شت گے؟ من عمر کسان بوتا گو۔ کیا برتا ترا دریا؟ من قصہ۔ ترا یاد بی اولی رندا تو دریا شتے چو؟ بارے ہمیں قصہ بکن چو شتے گے دریا؟ قصہ منا برتا۔ چون برت قصہ ترا؟ سچ برو دریا با۔ ادا چوک نے۔ پس بھی در وردی بوتا؟ ہاں، دریا وردی۔ ادا تو نشتگے لوگ تئی وتی جندے گے؟ ادا۔ ہاں۔ انگا جندے وتی۔ وتی جندے لوگ ہیں۔ بلے باقی دریا ءِ ذریعہ تئی لانچ درو شتگاں، دگہ تر دگہ چنے، دگہ کار روزگار دگہ چنے۔ نہ، نہ، اللہ ہی نام۔ اللہ ہی نام ہے۔ شر، مہربانی باز باز تئی، مہربانی، سلامت بات۔ بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔